منهنجي پتي تي هڪ خط ته موڪل. اندر مان سڀ اکر ڊهي ويا آهن. اهي اکر ڏسي متان ان تي روئڻ اچي وڃي. منهنجي پتي تي ٿوري شانء ته موڪل. اس واري هن شهر ۾ شانء جو آسيس ئي وسري ويو آهي. متان ان تي روئڻ اچي وڃي. منهنجي پتي تي ڳوٺان ڪجهه دوست ته موڪل، سڀ شهري دوست ڇڏي ويا. ڳوٺاڻن جي پيرن جي مٽيء کي ڏسي متان ان تي روئڻ اچي وڃي. منهنجي پتي تي هڪ سڏڪو ته موڪل، هڪ اڌمو ته موڪل، هڪ ڳوڙهو ته موڪل ۽ پنهنجي ماء جو پيار اوڌر تي ته موڪل، متان ان تي روئڻ اچي وڃي. منهنجي پتي تي ڏاڏي جي ڊهي ويل اوطاق وارو ڇپر ته موڪل ۽ اهو مٽ به موڪل، جنهن کي هن سڄي ڄمار سڪڻ نه ڏنو. ان مان پاڻي پي متان ان تي روئڻ اچي وڃي. منهنجي پتي تي پنهنجي ڳوٺ جي اها شام ته موڪل، جيڪا پاڻ ته اداس هوندي هئي، پر مون کي ڪڏهن اداس ٿيڻ نه ڏنائين. ان جي پيشاني ڏسي متان روئڻ اچي وڃي. منهنجي پتي تي پاڻ ٻنهي جي پرائمري استاد جي تصوير ته موڪل، جيڪو ڪڏهن به موڪل نه ڪندو هو. ان جو ٻاجهارو ۽ سدائين دعائون ڏيندڙ چهرو ڏسي متان ان تي روئڻ اچي وڃي. منهنجي پتي تي ڳوٺ جي جامع مسجد جي آذان ته موڪل، ماما جانوء جا دڙڪا ته موڪل، ڳوٺ جي کڏ جي مڇي ته موڪل. انهن جو ذائقو چکي متان ان تي روئڻ اچي وڃي. منهنجي پتي تي منهنجي ڀاڻيجيء جي شاديء جو اهو ڪارڊ ته موڪل، جنهن جي دعوت مون کي نه ڏني وئي هئي. مرڪندي مرڪندي متان ان تي روئڻ اچي وڃي. منهنجي پتي تي ڳوٺ جو اهو قبرستان ته موڪل، جنهن ۾ بابا جي قبر جون اکيون اڄ به آليون هونديون ۽ بابو قبر مان اڄ به ميارون ڏيندو هوندو ته موئي کان پوء به منهنجو قدر نه ڪيوء، ڪڏهن ڪڏهن ته ايندا ڪريو، هتي به بيمار ٿو رهان، متان ان تي روئڻ اچي وڃي. منهنجي پتي تي ڳوٺ جي هوا ته موڪل، هڪ رلي ۽ اجرڪ به موڪل، گڏوگڏ سادگي به موڪل. هتي شهر ۾ ساهه ٿو منهنجي ۽ شاطر به ٿي ويو آهيان. اهو قيمتي ورثو ڏسي متان ان تي روئڻ اچي وڃي. منهنجي پتي تي پنهنجي ڳوٺ جو اهو پرائمري اسڪول به موڪل، جيڪو بند ٿيڻ کان پوء وري نه کليو آهي. استادن ۽ شاگردن جي دستڪ لاء اڄ به سڏڪي ٿو، متان ان تي روئڻ اچي وڃي. منهنجي پتي تي هن ڇوڪريء جو اهو انڪار به موڪل، جنهن کان پوء هر شيء مون لاء not for you ٿي وئي. متان ان تي روئڻ اچي وڃي. منهنجي پتي تي اها اخبار به موڪل، جنهن ۾ منهنجي موت جي ڪوڙي خبر ڇپي هئي ۽ ڏس اڃا تائين سچي ناهي ٿي سگهي. اها پڙهي متان ان تي روئڻ اچي وڃي.